Jala deeman mun deemne hin deemne, Rabbi jala hin deemne, Rasuula jala hin deemne, Qur'aanatti hin amanne, tokkichummaa Rabbitti hin amanne. Cinaacha isaanii itti garagalchanii, وظهورهم guddaan itti garagalchanii. Nabbiitu ardii fi samii khalaqee yoo gaafatan namuu ni beeka. Hatta mushrikni gaafa dura zamana Rasuulaa keessatti akkami sun waan biraa ka Rabbii achitti dalagan sun mislu dabxi akka بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أجرنا من النار. ثم أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. يا أبو لين كين يهندنو. درسين تين يتارى شرطي صلاة الرادبنا أبو لين آخرة. شروط صلاة، شروط صلاة خن وان على صلاة تدلق مبيخة ودو صلاة تنسين. أركان نمو إيغا صلاة التسينن الله أكبر الراكباني هم السلام عليكم جانت واجباني أكسم وان صلاة خيست. شرون نمو صلاة قباو ودو صلاة التنسيني وان دلغنين جان. إني شرطين صلاة ميك شرطين صلاة سجل سيلان كنرى يو تكوها في صلاة فيان توخي كدا وسجل نمو قومتي حفظة نمني صلاة خيّة ها فيانا تو جتا خيات أكا جنة سينف شرطي سيلان كان أخيكتي قوتي صلاة التسينو يو إسان قوتين صلاة نسائر أولا بيك خدورة درا شرطين درا. الأول الإسلام، إسلامته نما كافر الرا صلاة نفيان تهو بيك هم إسلام الناس ينت. لما يسن العقل عاقلته نما عقليك أبو مرات تهنجتشا مرات الرافيان تو. ثالثا التمييز وأدام بافتو جوليتي تقرى سلاني فيان تهو بيقا أبليا آخرا هم أما تجها في ترب جها بلا الكتت. أفريسا الطهارة رفع الحدث الأصغر. أفريسا حدثتك في قدا وفي الرافود حدثتك في قدا وفي الرافود. شنيسا الطهارة من النجاسة نجاسة را طهارة واسدي ونرا طهارة قام في طهارة هجو في طهارة أما اللي سجاجا في بكة صلاة طهارة سدين كانت طهارة. إيغانا نجاسا تنبكا سديت قودمت نجاسا را طهارة النمتي نجاسا بكا سديت قودمت تدور دورا نجاسا مغلظة جان نجاسا فردو سن نجاسا مال جنان نجاسة الكلب جي نجاسا سرئتي جي نجاسا فردو نجاسا فردا جنين. وطهارتها تكون بسبع غسلات طهران نجاسة فردولات مرات تربا إهداهن بالتراب تربان سنرى تكبيين لكن آخرت تهو ولكت تهو أكست طهارة جتشا خلميسا لا نجاسة مخففة جن نجيسة قرتي سبلا جن وهي سن نجاسة البول بول الغلام فنجان قرباتك كاتي الذي لا يأكل الطعام خطكا قرتي وانيات سنين جان نجاسة خو مخففة جام طاهران إشيد آمال انتهى يرش عليه الماء بشانو ما تغنك ايتشا يكون يوجب قرباتك كشيتك انا اللقوم لي وانيات يو وانياتي يكون واجب فنجان مسنو. Hoggaa fincaaye fincaan kana bakka sanatti bishaan naqan. Tajoollee dubartiidhaa dhiqan malee hin ta'u. Nyaatullee baattu. Adda addaa wal dhaba. سديسا نجاسة بين ذلك نجاسة جدو لمان كانت تجد نجاسة فردو في خفيفة جدو تخجر تسمال نجاسة وان كان مالجرو ها سانغرتيني ديك أنيجي أكا غرتي فنشاني أكا أوداني نجاسة متي هاته نديك أنجتشا ديك أني تهم إن الرادي مت ديك أني تكست أهرانيجي. طيب جهيسا شرطي إسرّا دخول الوقت وقت سين وقتين هو سين ملي سلان فيان تهو أبليان آخرة جرجرني عند لغت ديما جاني ودوغي زين إنسان يو غرتي صلاة صلاة أكمنا من صلاة نتيبه جزين سين تملي سلان فيان تهو تربيسا ستر العورة عورة سترته عورة الرجل أوران ديرتشا ما بين السرة والركبة وان جدو هندوراتي في جدو غرتي جلباتي يتشا ديرتكس جدو جلباتي في جدو هندوراتي. أما الآن عورة المرأة جميع بدنها إلا الوجه والكفين عند غير الأجانب. قام إسي هند سترت دبرتين هقا صلاة فول في شنة ملئ هقا أجنبي بلان جريتشا يو أجنبي برجرات فول في شنة اللي سترتي صلاة صلاة غير سجراتو على صلاة التجراتو أجنبي التدبرتين قاموا فيهم ملفتو خاتي غرتي والمرتي أكا غرتي تلا أمارت مقالا خيسا هنديمتو تلا مسلمة سترتيت هندي شيتو قامت كل خم ملف أكستي وهاجمني دوبا مقالا فادقني وبتتو دا مكة أكن بكفيتي هاتاتو زيارة أيتو قال قاموا في أجنبي تملفت بكتك فولا إسيتي هركة إسيتي ميلا إسيتي ملسونهم بك وحرام يا أبو لي ناقر يو رحم خيتاتي ملي ربين أو وجرة دوبا قرآن دوبا تجرة رسولي خين دوبا تجرة أما اللي هو هاجر لنا من رابيان قردو دوبا جاء رسول ربي صلى الله عليه ربين رب العزان قردو دوبا وللرافلة تملي دريبانين فلت حتى هو شاي سيخنت نياتا سيخنت وانت كهاجا الرافلة قردو دوبا ملي ولت دريباني ولين درتي دوبا انتان أكنما زمانا ولت غنكتي دوبرتي أجنبي توجين تاني نياتا وجين تاني للوكة وجين تاني هجادوغن يا بولي جن آخرة ميسودار ربي ايه سير توقاسا نمني مسلمة هقاته والربي في رسولي خينيان اتين رفي هند الرال اوام والرسول إيسا جين إيسو والربي إيسا جين إيسو وان اتي أجا جدلقو كون غرتي على ما غرتي إيمانتي بيخا على من رسول ربي اتي أمنو لا وأفريجن وان نقفين رقومسو وان اتي أجا جدلقو وان الرانو الأول رادو وان غرتي برات الرب قبرو أبو وان إني نتين في مالي يو شرطين كون انجراتين إيمان ننجرو أكانو متدلان وليقات غرتي ساتري في الرابوتي أجنبي وجين أجنبي هركفوتي إنما هو ربي صداتو ديرا ديرا هركفوتي دبرتين ديرتي دبرتي هركفوتي ما إيماني إيه سجر صدار ربي إيه سجر والمرتي أكا دبرتين على يهودت ميرا إشي ملفته قام إشي ملفته قدير إشي ملفته إلى خيسة دي انت بوليجان آخرة إسلامه فين جتيري بل إسلام جتون هو الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والخلوص من الشرك وأهلين. إسلام النان أجج ربي جل ديمو أجج رسول جل ديمو أكلمة إسلام منها همتون انتات يا نساء زمن خنا ربي خيسا صداء لا قام خيسا إيرت ملئسنا نما أجنبتي ملئفتني والجين انتائنا والجين هنياتنا والجين هندوغينا ديرا هركم فودنا ديرتي دبرتي هركم فودنا أكاسيتي أبليان آخرات أو في الرأي آخرات يسنسين بلسنا إيغان أمو قبلتي ديبو خسديتني استقبال القبلة قبلتي ديبو وهي التوجه إلى الكعبة بيت الله الحرام بيت ربي والرجال لالي بلا في اتصالات ربي سنها قدو يو ربي خيسا صداتني ربي خيسا جالتني رسول جلاد يمتر ربي نسم فدا إن شاء الله تعالى. خسيلني نية الدخول في الصلاة بقلبه هقا شرطي خنهم دقوته بته صلاة التنسينا نيته بقلبه قلبي سات عند تكبيرة الإحرام هقا الله أكبر جو يو ظهري تيز زوري خنان صلاة قلب الرفيافت وصلي فرد الزهري جت يا إخواني جئنا خن رسول جن نتي رسولك يا جلا ديمتي أمر من يجر أبان فريها جو والرسول نتن دفن هندلين رسولك يا قبل نجلا ديم هاي ندي الربا بلجن آخر هذا قالنا ما أصلي فرد الظهر 4 ركعات لله تعالى الله أكبر جا هنجاني رسولك يا كان رسولي هو صلاة ديما قلب ما نيتني سلاني سن زهري تو أسري تو أبا فلي تو الله أكبر بس أكل مجن قلبي درانو نيته وقمودو أتاقاتو أتنيتني صلاة الله أكبر جاني أكستي قلتي صلاة التسين جتشا سايلان كان بوليجان آخرا دا شرطين صلاة أخي كدا اتدلقا ورقبتي دوب أمري ربي في رسول الله جل ديم ربي نها قولو أمو الله أكبر هقاج أنسان ربي قدال أجتشو يادو الله أكبر ربي وهي الرب قدال إيقنا الفصل التاسع أركان الصلاة فليس ليس أركان صلاة الردوبة دينا بوليجن آخرة. أما شرطي في وان شرطي مال جنريف شرطي صلاة وان على صلاة تدلق منجا شرطي صلاة وان على صلاة تدلق وان كيستي ميتي أكن يتشمال صلاة قباو شروني صلاة إذن قبويته وقافت جرس إلان كان أكسي صلاة تنسيد. أما أركان صلاة وان صلاة خيستي دلقم. طيب كم أركان الصلاة؟ أركان الصلاة ميك آسنجا أركان الصلاة 14 ركنا ركني خد أفر إلى كم ينقسم سنجا بكميك أتقودما ركني كن أفر ينقسم 2 إلى 2 ركني لما تقودم وكلمة تقودم ركني كن أفرنكم. ما هو الركن الأول؟ ركنين قرتي درامال القولية قوليان ميك قوليان شن فيليان ميك فيليان سقل شن هقا سقل لك يسميك تأخذ أفرتا قولية جتون أبوليان كينيا وان أفانين قرأن جن واني ركني لا تأفانين قرأن صلاة خيست وشن يوشنن كان الراتكات تسلاني خفيان تان درا أقوال في النيت إيجاسي أفعال تدبر خدورة درا تكبيرة الإحرام الله أكبر يهد النات تكبيرة الإحرام جتال الله أكبر يهد النات مالف تكبير تا إحراما جانين تكبير تا هد النات خوغا إشي الله أكبر جتي غنا وني اتخذ دلقا هندينو حرام وان بلا دلقون نياتا دقاتي دا دبي دا خندينو حرام. طيب لما يسن قراءة الفاتحة فاتحة تلتني قرأوا فاتحة الحمد تلتني قرأوا سديسا وان بيخا وان أما أقوال التجرة سديسا قراءة التشهد الأخير التهيات بودا قرأوا أفريسا الصلاة على النبي عليه الصلاة والسلام صلاة على النبي بوسو كيفيان ساكمي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أكدتك على الرسول عليه الصلاة والسلام إني كيفية الدقبة أكدت رسول خينيا صحابة برسيسا صحابان أكستي دوبا والرئيسان بودا رفين هندا وغان جت إلى يوم القيامة. صيغة ساهد دودا النبي يكون صلاة صيغة صلاة الإبراهيمية جان خنا ملي خبران تو داي إيغا سيشنيسان التسليمتان سلام تعالى ما سلامته السلام عليكم ورحمة الله وبركاته جاني صلاة سلامة جتا جرشنا كن أقوى ركن قولية جام أركان قولية جام إيغنا أركان فعلية تركان فنبلية ناخرة أركان فعلية جتون وان قامن دلقن كم أركان الفعلية سنجا أركان وانك آمن دلقن ميك أركان الفعلية 9 وسقلي سنجا وهي سيلنس أولا القيام مع القدرة دابتو دنديتي وجين يون دندين تاء الصلاة فردي خيستي ملي سنة خيستي يوفيتي تيس الصلاة يوفيتي الأبتي صلاة الرجالا أبتني صلاة إيغانا مو الركوع لما يسن ركوع أقول ونك آمن دلقا إيغا سامو الرفع منه ركوع الراء القلأتو متاع الفود ركوع الراء وقا سمع الله جنساني الاعتدال منه جاكتام الراء الدرير ركوع الراء الدرير أفريسا السجود على 7 الأعداء أو على الأعداء 7 هم تربان الرت سجود هم تربان تياب لينا خلالا ذوبها فونتاتو بيخا ما تربان سن أولا الجبهة مع الأنف الجبهة فولة فنياني وجين فنياني وجين سجودا فو أدقفان سجودا ننديسا جبهة يتون أدان جان أنف يتون فنياني جان ولين سجودا مليهن تو طيب سديسيو الركبتان جلب لمان هم نتي تربانسون أما اللي بطون الأصابع خيسة قبينتين سجودا بكتنا من هدو خطأ جرب لجنان آخر على هركا خنا هركا لمان كنا خيسان أردر رخاملين تو ميلا اللي أقصصا فانا قرتي تناني لفتي قرتي سجودا قرا دوبتي ميلا خنا يو سجودا تكلا فراول فودا سجوني فيان تو بيقبل جنا خرا هدونا من خطأ يجر أكما أرقت ميلا خنا دوبا قرا دوبا فان سجود قرين قرا فراول فول قري وللرخا ميلا خوغا سجود أخي كلا خيس فانا قرتي ميلتين أكدت سجوديتش خنا تربان كناتو هم نقرتي سجودة أطراف القدمين جا طرف قرتي قدم لماني طيب شنيسا الرفع من السجود سجود الرأول درير جهيسا الجلوس بين السجدتين جدو قرتي سجود لماني تتاو جدو سجود لمانتي تاو هقا رب اغفر لي وارحمني جاء سنبانا ايقا سيو الجلوس للتشهد الأخير التهيات بودتيف تاو التهيات بودتيف تاو يون أبتي التهيات كريهن تاو أبتون أركان الرأي طيب تربيسا لهم خسدتني الطمأنينة في كل الأفعال طمأنينة قلولا دلقا أما دبني خنا خيست طمأنينة بقى أفر التلفت خدورا ركوع خيست طمأنينة يتشون مالي تدورا درا طمأنينة يتشون قامنا خان كين زك جئتاو هقا ركوع قوت قامنا خان كين زك هم جوالين قلت لما يسن هقا الدرين سمع الله لمن حمده هقا جنسن قامني خان كين زك جئت أبتو متى الفول أني دفني قديم بأنا كنا ما قرتي جرجرت تجرو شيطانا أكسنا ما قودا قرين سمع الله لمن حمده جاء الله أكبر جيبه لا أكسني الدريني أبتنيت سمع الله لمن حمده قامني خن هقا زك جي إيقاسي قبوان لا ما جاء سديسا سجود خيستي طمأنينة قولو هقا سجود يا قبل تربي يا قبل تربي دفتي متى أولين فولين هم قامني خن كيزك جوت أفريسا هقا جلوس سجود لمان جدوتيس الجلوس بين السجدتين طمأنينة قدو واجبه هقاسا أبلي جنا آخرة دفتي قرتي سمع الله أكبر جتي ودو قرتي قامني خان كيزيك إن سجودة قدين ديبتو هقاسا سلاني فيانتو نما تبتو فكاتا بك أفران كانت بكتون طمأنينة دوبة تبربا تفت ركوع خيس هقا ركوع راول ديرير لام هقا سجودة قوت سدي هقا جدو سجودة لمانيتس أفر بكا أفران كانت طمأنينة نفر واجب يتشا خسيلني الترتيب بين الأركان كما ذكرنا جدو أركان خنا ترتيبة تأوفو أكما نتي إسني دبا خنتي ترتيبة قياما جمري ركوع قد اعتدالا سجودا أكسمت تأوفيقا ترتيبة تأوفو دا قرتي أعمى أفعال لي قرتي ركنين أفعالا جراها قخنا أبليين آخرا أخي كدا ركني قد أفران كنرى يو ركنين تقهفت سلاني فيانتو أقوال شنيجن شنن سمالي في مال أخي كدا تنسني ديبيا سلاني خنا مفلي فيانتو الله أكبر هنا تاك الحمد قرأوا لام التهيات بودا قرأوا سدي أما اللي صلاة النبي بوسو أفر سلامته شن ونفان قران شن كان خموك آمن دلقوا واسقل دابتو دنديتي وجين ركوع قلو لام ركوع راول ديبو سدي سجود قلو أفر سجود راول ديبو شن جدو سجود لما نتتاؤ جه التهيات بودة تفتاؤ ترب طمأنينة قلو سديت إيغانا ترتيبة تأوفو سقل سيلان كان سقل هقاشن الرغيس قل أفرتها أخي كدا قل أفران كنرة تكتي يوهفت سلاني سيفيان تو أكا قارتي بلدو يا قبل ربي يا قبل ربي يو إبد جلا بهيتن جنة بالآسن سينا خجت تاتي أكنتك أبدو صلاة هوتان إبد جلا باتو شرطي صلاة قوتي هون صلاة أركان قوتي هون صلاة واجبات قائتي أنا واجبات سنين همني سنقوتي هون صلاة سلاني خجل كيف يانتو أكا قارت أخي كدو غنا أدريهن قبدني بيخبلي جناخر إيغا خنا أبليين آخرات فصل العاشر فصلي خرنيسة تركام فنا الفصل العاشر واجبات الصلاة فصل خرنيسة واجبات صلاتك أكما وللرجبات والدرة دورا بيقا در شرطي شرطين كن يورغا من أركان نسفيان تو بيقا إيغا سيخت آنو أركانا إيغا سيخت آنو واجبا خنكا غاريتي آخي كتوم برباتشسا أوبليان آخرادا دبين أما دبن خن وان جبدو أكان جبدوتي إرى هدون ما إرى غفلي جر إرى هدون ما إرى أنفتي جر برموت يسيكو بانقبو أكانو متتش دي بفني صلاة صلاة فيان تاتو بليان آخرا أكا غاريتي اتياد دوا واجب خنس برد أكام إسنيهم خنت شروط صلاة تس واجبات صلاة تس أخي كتا برد واني إسنتهم نخن عبادة بيخا وان سببا سات يوغو تي صلاة إبدها ما سنجلابات وان سببا سات يوغو تي صلاة جنة ربي بل آسان سنت قبرت ربي قبرت ربي أمري نافان سينا وان إسنتهم نخن دبي وان قرتي قران تقسني في الرابو دا إران فتنا بلو كان جيجاني دي سنيمت وان قرتي إبادان كيسان قرتي جيرون تيسان قدون مستقبلا سيني فياتا توبيخا جيرون قدون تا دنياتنا سينا ما خيسان جرتو إيه أكا قرتي دنياتنا اتياد دو اتندرن اتياد دوا شرطي صلاة تيبي أركان صلاة دنياتي دوبا يا دو درن درن تيا دوا أكا قرتي بدي سنجلا باتنيف إسنين آمني بردا وانو من أمني أكا نمته مي قرتي إفراد إيسان أدو أكاس إسنين فكاتين بلاش في انقلق أمني بيخا نمني وابرتس قيسسو واجب خطه منس برتي دلقو واجب بلاش من دبت اتيادا كغاريت أبليجان آخرادا أمرين تن أمري لافتو لامت أمري قرتي آخرات أمري دنيا سينا ودنيا دنيا تاتي نمو اتيادا كغاريت دنيا ترقتن ودو جاني دموزة ترقتن ودو جاني اتيادوني ليل ونهار كغاريت دوبا برتني دلقل خون أمو وان مستقبل خيتي سي دواتي أكا بدي جلابات يا قبل تربي يا قبل تربي دوبا هاغنا أتش أزرين رنجرتو بيخا يا أبوليين آخرات رسولك عليه الصلاة والسلام أكت صحابة ثاني برسيسني دوبا نمهن داو برسيسني اتدلغني دوبا آخرة رسولك نور آمني قرأ آخرة قدانا قبطنا إسني آمني بليين آخرة درسيتنا الراس مت الآمنة إن شاء الله تعالى درسي دفتو واجبات صلاة الرئيس دبنا. اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا يا رب، وارزقنا علما نافعا. الحمد لله على كل حال، ونعوذ بك من حال أهل النار. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والله تعالى أعلم بالصواب، وإليه المرجع والمآب، وحسبنا الله ونعم الوكيل. والسلام عليكم ورحمة الله وبركاته. هم درسي براتي ولتدجانوتي أبلينا ربي جلن دين رسول جلن دين قرآن من أمن تكجما ربي أمن ربي تؤدي في سمي خلقه يوقع فتنموني به حتى مشرين قافة دروا زمن رسول الله صلى الله عليه وسلم أكم سن وأن براخ ربي أجد دلقا سن مثل الذابحين.